ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مدبات فنقليري ميديا كما يتحاضروا نلوم عربي 24 حملة بقدام يتحسط مدبات قريبا لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال تغطلتي بتي قدامين ريو اقداس زعبا مس انفلم تمالا ماسيو منجس امريكا ابلعل سراويتن منجس السودان اقداتات يحليفو يركبالو منجس امريكا ابلعل السودان سراويت نايت هاجرن بمقنيات ابلعل تقام تحايلتات اريسيف زتو اقزات وراتن كماموات وراتن تتقيمكم مبال اقداتات كنبر مخانو نزع على فك للتورحي كتنقل تنحيو تمالي ازو سانتات ابزع على فل مدرخ لوخ منجس السودان امريكا كاب زيرو تبقيسا أبلع سراويتن منجستون سودان نز إجراتات تمبرو كمزلا أمريكا نز نجرزي كون مقبار كتنكسا وصلو كاب زي جمرت وان ساعتن منجستون سودان أمريكا كيلاتاتا بمسداد ناوشت مريت سودان نتوك نتات كتصنعو سراويت نايتهاجر زخون يخون زتو وجزك أمام واتورات أبلع تقام تحايلتات أريسيف كم زي تتغميو لعلو ايلوغ منجستون سودان موغوت أغريب جركب زلا بتوساقي أبلات حبرت أوروبا كمون زتفلالي أحزاب كفالات علم تتابقتي سباب مسلات أوشت مريت سودان بمتاو نتي كمامات وارات تتقيمهم لزولو بطاطات مقاد مصنعات كايدو أبلعلس بسودان بأمريكا تغير وزركب زلو إقاداتات نخلعال قدومن ترأمن نخلصاتو عدمة قريبي ركبالو كوينات سودان كابز فلم أمريكا نكالاي جزياه أبلعلي هزبن سراويتن منجستن سودان كمز عينت إقاداتات يحليفات ركب زلا لوخ أمريكا نتب لوخ سودان زقربلو كمز عينت سنموغوت زقون يقون ملاش كهباي كالن أمريكا حيل أير ناي سودان زيتو غزن كماماونات ورات أبلعلي تغام تحايلتات أريسيف دبدابات يكايدالو بمبال أبلعلي سراويتن منجستن سودان أمبيراتو تركب زلا إقاداتات أزيو زقرن كوين يركب تغام تحايلتات أريسيف أوشت مريت سودان أبلعلي سودانوين جونوسايد كم تفتمو منجست أمريكا أرقاقيتيو نكم جم عينت قبنات تفتمو قجلتاتن سراويتن أبلعليهم كماما واتوار زنيبو بمبال منجست أمريكا زوست دوزلو كمز عينت وسانتات نكنتات سودان زرقاق زيكونس مليسو زحلالقن نبحرقن يكونتات المنقدن زوستديو لعلو ايلوخ منجست أمريكا بفوليكا فلويلوخ دونالد ترامب نقودات أفريكان هاجرات عربن نزو قداي بطبو كمرمرو منجست سودان حجون حيال تاوعيتاتو أغرب الله تغطلتي نابتي كلاي نوري زعبا مس نسجر بغطتا مزا دراما زي ودا هاجر إثيوبيا زيتت حزيو سرعات بلصقنا نزحلف 3 عامات بسبب بحرن افدق بحر كركب يبمبال زكايدو عغرغر كساب حجا بايتا زخون يكون لوتي كمصالو ايكالن بلصقنا ات بصحي قطر زحلمو ناي بحرن افدق بحرن تلمن علامان اب غورناتات اديس ابا مسغزي كرامات رقيب ويركبالو سرعات بلصقنا عسب عبدانون عسب حلمون اب غورناتات اديس ابا كمز عينت بحري مركبو اتسرعات كمسغن يغبو نزو قداي زملكت ኢትዮጵያውያን ጸብጪቦሞን ሰሪሐሞን ዘረከብ ዘሎ ዜናታት ምስ ቪዲዮ ዘተቀናበረ ናባኹም ኮብለ ንከታተሎ መልኩና ሳምሮ የተገነባው የአዲስ አበባ አስፋልት መኪና ብቻ ሳይሆን ወንዝም እያሳለፈ ነው። የሳይክል ብቻ ሳይሆን የመርከብ መንገድ ያካተተው አስፋልት ኢትዮጵያ ለረጅም ጊዜ ስትፈልግ የነበረውን የባህር በር ጥያቄ በሯ ላይ አምጥቶላታል። በጦርነት ልናመጣው ያቀርነው ባህር በሰላም እጃችን ላይ መምጣቱ ያናድዳል የተባለ ሲሆን ከዚህ በኋላ በመዲናችን አዲስ አበባ የትራፊክ ፍሰቱን የሚያሳልጠው ትራፊክ ሳይሆን ባህር ኃይል ነው። አስፋልቱ ወንዝ ብቻ ሳይሆን የሥራ ዕድልም ያመጣ ሲሆን ወጣቶች ከአንዱ ጫፍ ሰው ያዘሉ የሞላውን አስፋልት በማሻገር ኪሳቸውን እየሞሉ ነው። ለረጅም ዓመታት ህዝብ በማመላለስ የሚታወቀው አንበሳ አውቶቡስ ለከተማችን
ጣናነሽን ሆኗል። ክቡራት ተኸታተልቲ እዚ ዜናታት ከምዚ ክንከታተሎን ክንዕዘቦን ዝፀናሕናዮ ጎደናታት ርእሰ ከተማ ናይቲ ሃገር ኣዲስ ኣበባ ብከምዚ ዓይነት መንገዲ ይዕለቕሊቓ ትርከባላ። ስርዓት ብልፅግና ብፍሉይካ ኣመሓዳሪት ኣዲስ ኣበባ ኣዳነሽ ኣበቤ እታ ከተማ ተዓብላ ትብልፅጋላ ኣዲስ ኣበባ ምስ ካልኦት ከተማታት ናይ ዓለም ትወዳደርያ ብምባል ናብ መራኸቢታት ምምፃእ ክትዓብድ ትስማዓ። እታ ከተማ ብከምዚ ዓይነት መንገዲ ክትዕለቕልቕ ምጀመረት ግን ዳሃያ ጠፊኡን ተሰዊሩን ዝርከብ ስርዓት ብልፅግና ኮሪደር ልምዓት ብምባል ንዝተፈላለዩ ኢትዮጵያውያን ኣፈናቂሉ ናብ ዓድታቶም ክሰዶም እንከሎ ንጎደናታት ኣዲስ ኣበባ ዘብለጭልጭ ገይርካ ንማሕበረሰብ ዓለም ንምድንጋር ዘካይዱ ዘሎ ፈተነታት ሕጂውን ብዘይ ዕርፍቲ ቀፂሎ ይርከብ። ኢትዮጵያ ክልተ ገጻት ዘለዎ ሃገር እያ። እቲ ቀዳማይ ስርዓት ብልፅግና ኮሪደር ልምዓት ብምባል ኣብ ኣዲስ ኣበባን ጎደናታት ናይታ ከተማ ፈጢርዎ ዝርከብ ዘሎ ዘብለጭልጭ ነገራት ክኸውን እንከሎ እቲ ሓቀኛ ምስሊ ኢትዮጵያ ኻ ሰባት ብፀሓይ ቀትሪ ክዝመቱ ክቕተሉ ሰባት ብፀሓይ ቀትሪ ካብ ገዝኦም ወፂኦም ስራሕ ወፊሮም ክምለሰሉ ዘይክእሉ ኩነታት መንግስቲ ናይቲ ሃገር ኣብ ልዕሊ ሲቪል ህዝቢ ክሳብ ኣብ ሃይማኖታዊ ቦታታት ናይ ድሮንን ነፈርቲ ኩናትን መጥቃዕትታት ብምክያድ ሰባትን ንጹሃት መራሕቲ ሃይማኖትን ክቐትል እዩ ዝረአ ዘሎ። እቲ ሓቀኛ ምስሊ ናይ ኢትዮጵያ ነዚ ይመስል ስርዓት ብልፅግና ብጎደናታት ኣዲስ ኣበባ ኣቢሉ ንህዝብታት ዓለም ንምድንጋር ዝሰርሖ ድራማታት እውን ምስ ግዜ ክራማት ብከምዚ ዓይነት መንገዲ ይቃላዕ ኣሎ። ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ነፈርቲ ናይ ቤላሩስ ኣብ ዝቅንያት 3 ግዜ ኣብ መዕርፎ ነፈርቲ ናይ ኤርትራ ከም ዝተራእያ ምስ ምንቅስቓስ ነፈርቲ ዝከታተሉ ትካላትን መርበባት ሓበሬታን ዜናታት ይዘርግሑ ኣለዉ። ብመሰረት እዚ ወፂኡ ዝርከብ ዘሎ ፀብፃባት ካብ ቤላሩስ ዝተበገሳ ዓበይቲ ናይ ፅዕነት ነፈርቲ ኣብ ጅዳ ስዑድ ዓረብ ድሕሪ ምዕራፍ ኤርትራ ኣብ ዝርከቦ መዕርፎ ነፈርቲ ከተማ ኣስመራን ወደባዊት ከተማ ባፅዕን ፅዕነተን ኣራጊፈን ናብ ቤላሩስ ከም ዝተመልሰዮም ኣብ ፀብፃባቶም ጠቒሶሞ ዝርከቦ። እዚ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ምንቅስቓስ ቤላሩስ ሓንቲ ካብተን ኣፅዋራት ብምምልላስ ትፍለጥ ሃገር እያ። እዘን ናይ ቤላሩስ ነፈርቲ ካብቲ ሃገር ተበጊሰን ጅዳ ስዑድ ዓረብ ብምዕራፍ ኣብ ኤርትራ ብምቕናዕ ፅዕነተን ዘራግፋሉ ዘለዋ ኩነታት ከዓ ኤርትራ ሓደሽቲ ዕጥቅን ኣፅዋራትን የትያ ክትከውን ዝለዓለ ተኽሎታት ከም ዘሎ እዩ ትንታነታት ዝቐርብ ዘሎ። እዚ ወፂኡ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ዜናታት ነቲ ዓቕሉ ፅቢቡ ዝርከብ ዘሎ ስርዓት ብልፅግና ዳግም ኣነቓኒቆ ይርከብ። ከም ዝፍለጥ ኣብ መንጎ ኢትዮጵያን ቤላሩስን ኣብ ጉዳይ ወተሃደራዊ ኣፅዋራትን ካልእ መዳያትን ስምምዓት ተኸቲሙ ነይሩ። መንግስቲ ቤላሩስ ንኢትዮጵያ ዘይሰርሓ ነፈርትን ዝዓገሰ ኣፅዋራትን ክሸጠሉ ስለዝኻለ ክልቲኦም መንግስታት ኣብ ምሰሓብ ተፀሚዶም ይርከቡ ኣለዉ። ኣብዚ ዝሓለፈ መዓልትታት እውን ኣብ ዜናታት ናባኹም ኣቕሪበዮም ጠቒሰየን ነይረ። ሕጂኻ እዚ ናይ ቤላሩስ ነፈርቲ ኣብ ኤርትራ ተረኣየናሉ ዝርከባ ዘለዋ መንገዲ ኣብ ርእሲ መንዳዓት ጉርንጉሪት ንስርዓት ብልፅግና መመሊሱ ኣናዋፁ ኮይኑ ይርከብ። ብልፅግና ብሰበብ ባሕርን ኣፍደገ ባሕርን ናብ ኤርትራን ሶማልን ካልኦት ጎረባብቲ ሃገራትን ፈተነታት ከካይድ ምጀመረ ምስ ሃገረ ቤላሩስን ካልኦት ሃገራትን ወተሃደራዊ ስምምዓት ብምኽታም ኣፅዋራት ብልቓሕ ናብቲ ሃገር ክጓረት ፀኒሕና ኣሎን። ካብ ቤላሩስ ደምፀን ነፈርቲ ኩናትን ካልእ ኣፅዋራትን ግን ከምቲ ዝድለ ክሰርሕ ስለ ዘይካለ መንግስቲ ቤላሩስ እውን ንስርዓት ብልፅግና እቲ ዝኣተወሉ መብፃዕታት ከተግብር ስለ ዘይካለ ክልቲኦም መንግስታት ኣብ ምሰሓብ ተፀሚዶም ይርከቡ ኣለዉ። ነፈርቲ ናይ ቤላሩስ ኣብ ኤርትራና ተራእየናሉ ዝርከባ ዘለዋ መንገዲ ወፂኡ ዝርከብ ዘሎ ፀብፃባትን ዜናታትን ነዚ ዝመስል። ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ክንሰግር ኢና። እዛ ኣንጻር ኤርትራን ኤርትራውነትን ዓጢቓ ክትንቀሳቐስ ዝፀንሐት ምህምንቲ ጉጅለ ኣብቲ ናይ መወዳእታ ደረጃ በፂሓ ትረከባላ። ንሎሚ ኸ ኣገዳሲት ቪድዮ እናባኹም ከብላ ንከታተላ። ደጀን እንታይ ኣለ መስለካ ደጁ ሓንቲ ነገር ክነግረካ ፕሊስ ምሳይ ኣይትመላለስ ናብዚ ናይ ከምዚ ዝበሃል የለን ከፍርስ እኮ ትብል ኣለኻ እንድሕር ክንበኣሰካ እንተ እንደልኩም ተባእስናካ
ستوكنا يكون انت حتو اوف كورس نمتا تايتا تعرف كاتب ما تشتغل ينقرك هذا اللو باندا ولا حنتي ما تسنيو زفرس قال سيلا اوكي ولا حنتي ما تسنيو ولا حنتي ما تسنيو زفرس قال سيلا يا دجو ميدو جو هيد ليس باندا نو باندي تاي كنعرب بالمبارك مو ولا تملك ما عند لك دجنسي ترى عيك عمل سكاي حتى لا لا باندي تاي سمعني مجمرة بقرق على سمر زفرس كما حتعبيت عيزهم برم بتعزلوا زلو تمالي نقو وطيا مابزي ولا حد غيرهم زي فولت سبات اذناتكم بقرعرع كاباي كاباندا يحلفني كابلو ما عنت بلكال حنتي تكبراني اذا تحاكم كن سبت تسقع تكارس نمبر كاباندا بدجن هتلقعو نو مور باندا هذا فاكر انا عايزك كندلو خاب حج بلا كل قد كن كنوصينا باندا بدجن انت هتلقعو هيرا نا حزب قريب كتصبصاب كن زي تبا خوي كن قبلك نلو سدري تخلال انا باندا دجن على غادي وي باندا بدجن انت مريت توكني ني سيرات فرح قوس نعاقد فرحكم كنت تسمعيكن باندي تاي الفحص سدتنيا تمسيح عن زي دررا It's okay. نحن باندينو ما بعرف. طبيعة فخور تعبيت كلام انا صوت هو يقول لك بلني وانا اتس اوكي يقات امي دحن ما بعرف. حسب سامي بدحن انا كنت نقرا كنت له ولا حد تدري تخداني كان حجني دحارك لكن له كل قدكن كوصي فتي غصلي ما بعرف حجي. منافسكم ناي كبرت سبات كمان نايكم سب خبرتنا تزاربكم بتعبيت بقى احنا خمس ولا 50 نقبر كم نقبر تادي عقبر كبرى تغطاتلتي فنكل ايري ميديا نلو معداليز نبركو قداماي تحست مدبات اذا كتكتاتل وتنحكميو زمسل نيرو امنا يمشت بكال مدبات كساب نراقب سلام وسناي ابزلخمو بروخ معالت دكري فنكل ايري ميديا